ہمے حوالہ ءَ دو مہمان لوٹائینتا۔ مئے اولی مہمان انت پروفیسر محمد حسین بلوچ۔ واجہ وش اتک مراگش ءَ۔ پروفیسر محمد حسین تعلق سیادی چہ پنجگور ءَ انت، بحیثیت پروفیسر گورنمنٹ پوسٹ گریجویٹ کالج سریاب روڈ ءَ وتی ہزمت ءَ پیلو کنگ ءَ انت۔ ایشی ءَ چہ پیش پنجگور ءَ ہم کالج ءِ پرنسپل بوتا، آواران ءَ، و دراجیں مدتے ءَ گوں کالج ءَ ایز اے استاد وتی ہزمتاں پیلو کنگ ءَ انت۔ آئی ءَ گیشیں جست پرس کنیں۔ شرپداراں، مئے دومی مہمان انت واجہ غلام جان نصیر صاحب۔ واجہ وش اتک مراگش ءَ۔ واجہ غلام جان صاحب مئے مدام اے دیوان ءَ کیت و وتی ہیال، وتی تجربہ، وتی زانت ءَ سر کنگ ءِ کوشش کنت۔ آ ڈائریکٹر انت بلوچستان پبلک پروکیورمنٹ ریگولیٹری اتھارٹی و اے حوالہ کریئر کونسلنگ والا بی یا نودربرانی اڑ و جنجال بی، نو دگہ معاملات بواں آہا اے وڑا ایکسپرٹ زانتکارے و ہمے حوالہ کہ مئے سرحال کہ گچین کتا کالجانی، بلوچستان کالجانی نودربرانی معاملات و حوالہ، ای بابت آئی ہیالاں شمارا سر کنگ ءِ جہد ءَ کنیں۔ جی واجہ حسین، ترا لک منت کہ تو اتکے مراگش ءَ۔ تو چی سرپد بے کالج ءِ اسٹیج ءَ یا نودربرانی چونیں عمرے یا وانگ ءِ حوالہ چچو ارزشت داری؟ پرچہ اے دور ءَ کسے میڈیکل شعبہ رو، کسے انجینئر شعبہ رو یا دگہ شعبہ رو، ہمے دور ءِ وانگ، ہمے دور ءِ مطلب پاس بوگ، یک شعبہ ءِ توکا گچین کنگ، اے اہمیں مطلب اسٹیج یا عمر یا حالات، اے بابت چیزے گوشیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چہ درستاں ساری زاہد دشتی صاحب شما منت ءَ گراں، پی ٹی وی بولان ءِ منت ءَ گراں کہ مارا موقع دا۔ جی۔ ایجوکیشن کہ آ شہ پرائمری سٹارٹ بی، پدا سیکنڈری و پدا انٹرمیڈیٹ، پدا بی ایس۔ بلے منی ایکسپیرینس ہمے گوشی جی۔ کہ گونڈو ءِ خطرناک ترین دور یا شہ درستاں اہم ترین دور آ انٹرمیڈیٹ ہے۔ اچھا۔ جی۔ کہ انٹرمیڈیٹ ءِ پاس کنگا چہ پد جی۔ آ پراپر یک لائن ءَ رو۔ جی۔ چاہے آ ڈاکٹری بہ بی، چاہے انجینئری بہ بی، چاہے دگہ شعبہ ءَ برو۔ شعبہ ءَ برو۔ اے باز اہم ہے۔ جی۔ او ہمے دور ءِ تہا کہ گونڈو انٹرمیڈیٹ کاں یا انٹرمیڈیٹ کنگ ءَ ایں، آرا رہنمائی نہ بوگ ءِ سبب ءَ پراپر یک چینل ءَ شوت نہ کاں۔ جی۔ او پراپر چینل ءَ نہ ریگ ءِ سبب ءَ آئی پدا ما فیوچر کہ استیں سیف نہ بی۔ جی۔ اگاں اے ٹائم ءَ گونڈو ءَ را ایف ایس سی ءِ زمانگ ءَ یا ایف ایس سی ءِ فوراً پاس کنگ ءَ پد شریں کونسلنگ اور رہنمائی بہ بی، جی۔ گونڈو شریں جاگہ سر بیت۔ جی۔ و من گوشیں کہ باز اہم ہے۔ جی، باز جوان۔ جی شرپدار اشکنوک چاروکاں، ہمچہ وانگ ءِ بنکی پرائمری اگہ بنکی ایجوکیشن بھی اہم اہم ہے، من گوشیں کہ آئی ارزشت و اہمیت نیست۔ و ہائر ایجوکیشن کی بھی آئی ارزشت و اہمیت کس فراموش نہ کی، بلے یک مئے سرحال موضوع من چو گچین کتا۔ اے دوران انچو کہ واجہ محمد حسین گوشگا کہ لازم اے حوالہ کریئر جوڑ بوگ ءِ یا درچنگ ءِ یا روگ ءِ یک اسٹیج ہے۔ تو لازم اے دورا مارکس ہم سک اہم آں، او وانگ ءِ حوالہ وتی سمجھ بوجھ و زانتکاری و یک فیلڈ یا شعبہ ءَ روگ ءَ ہم اہم ایں۔ او اے حوالہ بازیں حوالہ شعبہ بوتگاں کہ اے دیما نیتکگاں۔ مئے کرا دو آپشن بوتگاں، میڈیکل و انجینئر یا آرٹس بوتا۔ ایشی چہ علاوہ دنیا باز ترقی کتا، تعلیمی ادارہانی نیمگا باز دیمروی اتکا، مثلاً شعبہ ہم دیما اتکاں، کامرس بھی، مینجمنٹ بھی، کمپیوٹر سائنس بھی، دگہ بازیں فیلڈ دیما اتکاں۔ تو اے بابتا لازم مات و پت ہم فیصلہ کت نہ کنن کہ کون شعبہ چک برو، و چکانی واسطہ ہم فیصلہ کرگ و مزنیں نازانتی بنیاد کہ آئی معاملاتاں دیمیگا نظم۔ تو لازمی ای دورا وانگ ہم اہم ایں کہ سک بوانی، شریں نمبر بگری و سبجیکٹ ءَ ایکسپرٹ بھی ای بابتا ہم زانگی۔ واجہ گلان جان، ترا ہم ہمے جست ایں کہ پرچہ کہ اے ہمے جست ایں کہ سیکنڈری ءَ بعد، میٹرک ءَ بعد ایف ایس سی گچین کنگ، ما وت من کلیں اے معاملات بوتگ کہ پریشان بوتگیں، کوان شعبہ رو، یکے سائنس ءَ وانگا ایں، آرٹس ءَ وانگا ایں، کسے ایس ایس کمترے تہا بوتگ، کسے میڈیکل ونتا، آئی تو خوفے بوتگ کہ ڈاکٹری یا بایولوجی وانگ گران ایں، کسے انجینئر بوتگ، آئی معاملات بوتگ۔ تو اے معاملات ءَ نودربر مسئلہ چے وڑ گندے؟ جی۔ منتوار شمئے کہ شما مارا موقع دائے، ما اتکاں، مدام شما مارا یاد کنے۔ جی۔ اور اے حوالہ ما ہمے گوشیں کہ کیریئر کونسلنگ تو باز امپورٹنٹ چیز ہے۔ بایدیں ایشی اسکول ءَ کہ تو اسٹارٹ کنے، شموداں شی بایدیں اسٹارٹ بہ بی۔ اور ایشی پرٹیکولر یک ونگ ہے، یک سیکشن ہے، ہمے ایجوکیشنل ادارہ نی تب بہ بیت۔ جی۔ پدا دومی ایش انت کہ اسٹوڈنٹ کہ استیں آرا تو ایکسپوژر دے، شی ایکسپوژر دئیگا بعد پدا تو شاہی آرا اسس کنے، اسسمنٹ ءَ بعد ترا اندازہ بی کہ بھئی اسٹوڈنٹ ءِ رجحان کجا نیمگا۔ جی۔ اور باز اسپیشلائز ٹیسٹ بھی نوں مرچاں ماندا آتگن کہ تو یک پروسیس ءَ آرا گوازینے، شاہی شی پدا تو اندازہ جنے کہ ایشی مینٹل پاور یا آئی کیو کجا نیمگا زیادہ بہتر ہے۔ تو کیریئر کونسلنگ باز امپورٹنٹ چیز ہے۔ اور بائی چوائس اگر تو یہ جاگہ یا یک نیمگے رہے تو ظاہر ہے پدا ایکسل بھی کنے، دیما تو شریں پروفیشنل جوڑ بے آئی تا اور دیما بہتر طریقہ ہے تو وتی کیریئر ءَ کیری آن کرت کنے۔ بلے نوں مئے کلچر ءِ تہ یک اے چیزے استیں، شما شروع ءَ ما وت فیس کرتا، مئے کرا ٹرینڈ چلا۔ جی۔ یک وقتے ٹرینڈ چلی بھئی، ایشی ڈیمانڈ، اما بیسیکلی جاب اورینٹڈ مردم زیادہ تر۔ ہاں۔ مئے کلچر ءَ مارا ہمے بیسیکلی زیادہ اے عام ہیں کہ اما جاب اورینٹڈ زیادہ چاراں کہ بھئی کجا سیکٹر ءَ جاب زیادہ آئے گا تو ما ہما سیکٹر ءَ زیادہ رہیں۔ اور زیادہ، مطلب، جیسے 10 سال، 15 سال پلاننگ مئے کرا نہیں۔ جی۔ باز امپورٹنٹ ہیں، باز چکر ہم مچو بھی کہ تو یک نیمگے تیاری اسٹارٹ کنے اور تنا ہوتا تو فارغ بے آ انڈسٹری جند پورا ختم بھی ہے، چینج بھی، آئی ڈائنامکس چینج بنتے۔ جی۔ مرچ ماندا ٹیکنالوجی و دومی سیمی چیزیں دور ہیں، تو چیز باز ریپڈلی چینج بوگا۔ جی۔ تو مئے ظاہر ہیں ہما انسٹیٹیوٹ ہستا ہیں بھی اپ گریڈ و اپڈیٹ و چی ضرورت ہیں کہ وقتاً فوقتاً اپ گریڈ بہ، پدا ٹیچر و استاد ہستا آئینی کیپسٹی بلڈنگ و اپ گریڈیشن سک امپورٹنٹ ہیں۔ اور اسٹوڈنٹ آنا ایکسپوژر دیگے باز ضرورت ہے۔ جی۔ اور کیریئر کونسلنگ ظاہر ہے آئی درسنانی ریسپانسبلٹی ہیں، صرف مطلب تئی ٹیچر ریسپانسبلٹی نہیں بلکہ تئی پیرنٹس آنی بھی ریسپانسبلٹی ہیں کہ آ بھی بچاراں کہ منی گونڈو انٹرسٹ کجا نیمگا۔ جی۔ تو آرا گائیڈ کنے گوشے، پرچہ مردم آرا آ ٹائم سرپدی نہیں کسان کہ بھی مردم آرا آوڑے ایکسپوژر نے، نو ظاہر ہے سینئر ہیں، مزنیں مردمے بھی آ دنیا دیستا، آئینا دریں چیز معلوم آں، تو پدا گڑا آؤکیں وقتانی ہرڈلز بھی آرا معلوم آں، تو بایدیں آ ابا نیمگا آرا گائیڈ بکن۔ بلے مرچاں ماندا سبسٹیٹیوشن بھی وقت کہ یک چیزے سرا تو ریلائے مکن۔ جی۔ ما لیٹ سے ما اگا گوشیں کہ بھئی منا یکا اے فیلڈ نیمگا ریگی ہیں، گڑا ما بایدیں سبسٹیٹیوٹ نیمگا بھی شت کنیں۔ یعنی کووڈ دورانا میجورٹی یہ ریسرچ بوتا کہ ہر کجا مردم آئینی کرا کہ ڈوئل کیریئر بوتا یا ڈوئل ایریاز آنی تا، آئینی تا ایکسپرٹیز بوتا، گڑا آیاں زیادہ سفر نہ کرتا۔ سفر نہ کرتا آیاں۔ ہاں۔ باقی یکی یک، مطلب یکیں آئی چیز بوتا، یکیں چیز سرا بیس کرتا، اگا آ چیز ڈاؤن شتا یا آئی ڈاؤن، مطلب آوڑا آرا پدا دیما گڑا پریشانی باز بوتا ہمیں دوران۔ جی، جی۔ باز جوان۔ جی، چونکہ واجہ غلام جان گپا، لازم چانس ءِ آپشن ءِ بوگ سک ضروری ہے۔ خاص کر مئے ملک ءِ تہا کہ ہر وڑیں معاملات استاں، نگیگیں حالات استاں، ہر حوالہ بچارے بے روزگاری بہ بی، چانس موقع نہ رسگ بی، تو یہ حوالہ کہ ہمچو تو ایکسپرٹ بے ہر شعبہ توکا تو چیزی نہ زانتکاری بزانے یا سرپدی بھی بدارے، آ ہم ترا یک نیمگی پا المی تو مردم بایدیں یہ حالاتیں توکا گیشتر محنت بکن، گیشتر الرٹ بی، کوشش بکن، تو یہ معاملات الما چارہ کن۔ ہمسے مسئلہ ہوتے کہ بعض ہم اوں ڈسکس کرنے، بلے یک اہمیں نقطہ ما وت محسوس کت دیستا نا کہ میں بعض نودربراں کہ خاص کالج والا پلان جاگہ ایڈمیشن زوراں، کلاس نہ گراں، پدا کاں کوئٹہ۔ من نوشیں کہ ٹیوشن وانگ اہم نہیں، وانگ شر ہیں، بلے یکیں ہما سے دو سبجیکٹ ہم بس تیاری کنم، حالانکہ کالج والا چارگ بھی اردو یک پیپرے سبجیکٹے کہ وانگ لوٹی و 200 نمبر آئیے، مطلب انٹر میں، و ہمیں گڑا مطالعہ پاکستان و اسلامیہ تو 50 50 نمبر آ، و آدگہ سبجیکٹ بھی بواں، آ ہم 100 100، 200 نمبر ہے، اگر انٹر فرسٹ ایئر و سیکنڈ ایئر بچارے۔ بلے باز انچیں اسٹوڈنٹ خاص کر ما کیچ دیستاں کہ آ ٹیوشن والا ہما مردم کہ بے روزگار آں، آہاں دکانی آفیس پچ کتا و آئین کا۔ من نوشن ڈرائنگ ای گڑا، بلے گیشتر پدا جست کنے اسٹوڈنٹ، بھئی تو کالج رو، کالج ضرورت نہیں، ما ٹیوشن وانگا۔ اے معاملات من سک نزدیک دیستا کہ من نوشن کہ کالج وانگا، اگر تو بیگاہ وانے ٹیوشن، اے شریں چیزی کہ تی ایک سبجیکٹ ہے تو ایکسپرٹ ہے، آئی بارہ زیادہ زان لوٹے، یا بارہ نزان ہے، ایک سبجیکٹ یا کمزور ہے، تو ٹیوشن اچ بوتے آئی پورا کنے۔ بلے اے نہیں کہ تو بس کالج یل داتا و ایوکا ٹیوشن اچی، اے بابت چیزی گوشے۔ من اے بابت اے گوشیں، منی ایکسپیرینس ایز اے پرنسپل کہ من ایشرا سک آبزرو کرتا۔ ٹیوشن گرگ یک سیکشنے، بلے ہما طالب علم کہ آ ٹیوشن گی، آئی تا شاید اکیڈمک ایکٹیویٹیز بیاں، اکیڈمک ایبلٹی بے، لیکن آئی تا بیہیویئرل چینج نہ ہے۔ پرچا یک ٹیوشن تہا یا ٹیوٹر ء جسٹ وتی سبق ء وانی، ہاں۔ گونڈو ء باقی چیزاں پاندا ہچ توجہ نہ دا۔ جی۔ جبکہ کالج بباں یک پیشن جوڑ بوتا۔ ہاں۔ ٹیوشن پاندا رہے، ہاں، ہاں۔ بالفرض بازیں گونڈو کوئٹہ کے، کوئٹہ گونڈو بازیں لاہور ء در کے۔ لیکن من گوں چیلنج ء گوشیں سر کہ کالجانی تہ کہ پروفیسرز ہستاں، ہاں۔ آ بے انتہا کمیٹڈ، بے انتہا مخلص آں۔ او آ گونڈو ء صرف سلیبس و کریکولم ء کمپلیٹ نہ کناں، ہاں، بلکہ آئی رویہ ء تہا ہم بازیں تبدیلی کاراں۔ تربیت دیاں۔ آئی تربیت دیاں۔ آئی زند ء مستقبل ء بابت ء ہم آیانی رہنمائی ء کناں۔ ہاں۔ تو من باز برا چارتا کہ ہما گونڈو آ صرف ٹیوشن حاصل کنگا ہیں، کالجاں نہ رو۔ آئی تا رویہ ہاں۔ آ گونڈو ء بابت ء شر نہ آں۔ لازم۔ احترام یا سینس آف اونرشپ، ہاں۔ پیرنٹسانی احترام، ٹیچرانی احترام، بس آئی پراپر یک چیز زرتا کہ بیالوجی، کیمسٹری، وانی ٹیوشن وانی۔ او ایشی وانگا چے بلکیں گین کھاں۔ ہاں۔ لیکن کالجن ٹیچر زیادہ تر کمپیٹنٹ ہیں۔ جی، باز جی شرفدار، انچو کہ لازم یک کالج ء یک پروفیسر استاد بھی آئی ء 20 سال تجربہ ہیں، او سبجیکٹ وانگا ہیں۔ و ساری آئی ء ماسٹر کتا، پدا پبلک سروس کمیشن ء تھرو ء چہ سلیکشن بوتا، تو لازم آئی ء علم و زانت گیشتر شتر بی۔ و دومی ایش کہ کالج ء توکا ماحول ء جند نودربر ء، آئی ء بیہیویئر بی، رویہ بی، آئی ء تربیت ء کن ہر حوالہ آئی ء اود لائبریری توکا استیں، لائبریری بی یا اسٹوڈنٹانی نودربرانی نیاما نندگ و مجلس کنگ بی یا استادانی نزدیک بی تو کلاس گرگ بی۔ بلے اے ٹرینڈ ما وت ابھی سرپد بن کہ جوان نہیں۔ ما اے ہم نہ گوشن کہ ٹیوشن وانگ خراب ہیں، بلکہ تو اگر کالج کلاس گرگ ء جوان ہیں، اگر یک سبجیکٹ یا تو کمزور ہے، نزور ہے، ٹیوشن گرے، اے ہم جوان ہیں۔ بلے انہیں کہ کالج مکمل یل دیے کہ ما کوئٹہ، لاہور، اسلام آباد جاگہ ٹیوشن وانگا۔ اے ما محسوس کتا، اے مزنیں جوانیں چیزے نے مئے خیالا۔ تو لازم مسئلہ دگہ باز ہم اشان بحث و تران کنیں۔ واجہ غلام جان، انچو کہ اے حوالہ، وانگ حوالہ اسٹوڈنٹ ء تربیت کالج ہم کانتے نا، no knowledge without college. College, ہاں۔ تو چے سرپد بے کہ ادارہ چکانی تربیت واسطہ، تو اسکول بھی یا یونیورسٹی بھی، بلے مئے موضوع کالج ہیں، اے چچو رہنمائی کن بیہیویئر حوالہ، the library یا سیٹ اپ، اے معاملات چے وڑ گندے تو تربیت حوالہ کے چیزی کپ جن۔ سر، انچو کہ واجہ اشی سرا گپ جت کہ ہرچی کہ مطلب ظاہر ہیں تھی اسٹوڈنٹ یکے روتے ہیں تو یکے اگر وتی درین روچا لوگ تا ہے نا، گڑا آرا ڈنے ماحول ہے، اندازہ نہ بھی کہ میں چون ہے۔ آرا ایکسپوژر دے واسطہ، ایکسپوژر گرگ واسطہ لازمی ہے کہ یک انسٹیٹیوشن و یک ادارے تا موجود بھی، شودن شی لرننگ بھی۔ جی۔ لرننگ ء تہا تو ظاہر ہے شوتی کولیگ ء سکے، شوتی ٹیچر ء سکے، ایکسٹرا کریکولم ایکٹیویٹیز اساں شاہیں شے سکے، اسائنمنٹ و کوئزز و تئی آدگہ ایکسپیریمنٹس استاں شاہیں شے تو سکے۔ اے درا لرننگ ء پروسیس آں۔ اور وانگ اگا یکی صرف وانگ تئی مقصد بہ بی تو گسا بھی سکت کنے۔ بلے آ تربیت ترا گس جی، تو آ تربیت کے ترا یک